هٿيار هيٺ ڪر. تنهنجي همت ڪيئن ٿي جو تو منصور خان مٿان هٿيار سڌو ڪيو؟ ڪٿي ائين نه ٿئي ته تنهنجي دشمن جي بدران تنهنجو هتان لاش وڃي. مراد جي سر ڏانهن خير ڪجانء. ان کان سوا اسان جو ڪوئي به ناهي. ان کي ڪجهه ٿي ويو ته اسان جو ڇا ٿيندو؟ ادا کان پوء اسان سڀ يتيم ٿي وينداسين. رهزن ريس سان وڏي چالاڪي ڪري ويو آهي. هاڻي سوڍل وارا اهو سمجهندا ته مراد کي مارائڻ ۾ ريس جو هٿ آهي. ڇا ادا، هاڻي مراد جي بچڻ جي ڪا به اميد ناهي؟ ايڏي ته ڀڄ ڀڄا ٿي وئي جو اسان جو اتان نڪرڻ لازمي ٿي ويو. پر توهان کي ٺاري کي الڳ نه ڪرڻو هيو. ادا، اسان سوچيوسين ته جيڪڏهن هن طرف کان مراد نڪري ويو ته پوء اسان جي ان تي نظر ئي نه پوي ها. ان جي ڪري اسان ٺاري کي هن پاسو ڇڏيوسين. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.